شرپمندیں چاروکاں، بریک ءَ پد شمارا وش اتک کناں۔ بریک ءَ چہ پیشتر مئے گپ ءُ حال بیگیا نودربراں گوں اور ایجوکیشن ءِ حوالے ءَ، اور مارا وتی گپ ءُ تران ءَ دیما برے وتی نودربرانی نیمگا کہ وتی مہمانانی نیمگا کہ جی نازش، تئی نیمگا کایاں کہ تو جو استی ایجوکیشن ءِ علاوہ تئی چے شوق استاں کہ مطلب لائک سنگنگ بہ بی، شاعری بہ بی، یا کوئی گیم ہے، کوئی بھی چیز ہے؟ بیوٹیشن ءِ شوق ہے۔ بیوٹیشن ءِ شوق ہے۔ اور شما کنگا اتاں یا تو اناں؟ کنگ ءَ آپ۔ نہ، باقاعدہ کورس کنگ ءَ یا تو انچو اناں، منی کزن ءَ فل کتا، ہمائی۔ ہمائی کرا سکگ ءَ۔ آئی علاوہ دگہ؟ تو بریک ءَ گوشتگ من سنگنگ ءِ شوق ہے۔ اناں، آ انچو۔ اچھا، تئی شوق چی است؟ منی باز شوق ہے۔ فٹبال ءِ شوق ہے، کرکٹ ءِ شوق ہے، ڈرائیونگ ءِ شوق ہے، بک وانا۔ دگہ جو استے، چو فیشن ڈیزائننگ ءِ شوق ہے، باز چیزانی شوق استے۔ اچھا، تو ہمیں فٹبال لیب کتا کدی؟ مطلب کدی بھی نہ کتا۔ فٹبال لیب ءِ شوق ہے یا کلی چارگ ءِ شوق ہے؟ لیب ءِ بھی شوق ہے اور چارگ ءِ مطلب شوق ہے۔ چارا بھی فیفا ورلڈ کپ۔ اور تو گو منارا ڈرائیونگ ءِ شوق ہے؟ ڈرائیونگ ءِ باز شوق ہے۔ یک بیرے کتا، ابھی کوئٹہ ءَ کتا۔ اچھا۔ انی نہ کنا۔ کوئٹہ بھی نہ کتا، مطلب سکتا۔ یک بیرے۔ جی جان بی بی، تئی چی شوق است؟ منا ڈرائیونگ ءِ شوق ہے، منا فٹبال ءِ لیب ءِ شوق ہے، اور منا بیوٹیشن ءِ شوق ہے۔ سب منا انچی چیزانی باز شوق ہے۔ ڈرائیونگ ءِ تو باز شوق ہے اور بیوٹیشن ءِ منا باز شوق ہے۔ ڈرائیونگ اور بیوٹیشن۔ ہاں۔ اے وہ لیب وغیرہ نہیں ہے؟ سم فٹبال ءِ شوق ہے، مگر بیت نہ کنے۔ اچھا، نازش تئی کرا کایاں کہ تو کدی بور بئے، مطلب ہمیں اسکول ءَ شتے، پدا ٹیوشن ءَ اتکے، ٹیوشن ءَ چہ بعد انچو یک کدی انچو مردم یوک ءَ تان نہ، تو وتارا انٹرٹین کنگ ءِ واسطہ تو چے کنے؟ ٹی وی چاراں۔ ٹی وی چارے، ٹی وی چے چارے؟ زیادہ تر تئی شوق چی ہے؟ ڈرامہ ہے یا؟ ڈرامہ، سانگ وغیرہ درو۔ چونی ڈرامہ چارے؟ انڈین۔ ڈرامہ چارگ ءِ چے فائدہ ہے؟ انچو بس چارگ ءِ، سبق حاصل کنے کچھ۔ اچھا۔ اور آئی علاوہ؟ بس۔ بس ٹی وی چارے؟ آؤ۔ لائبہ تئی نیمگا کائے، تو وتارا چوں انٹرٹین کنے؟ من بک وانا۔ من بک وانگ ءِ باز شوق ہے۔ ڈائجسٹ بک۔ زیادہ تر کئی بکاں وانے تو کئی؟ من ڈائجسٹ وانا، سچی کہانیاں۔ اور جو استے ڈرامہ نہیں، جو پہلا کے ڈرامہ بیتگا نا، نہیں آئینے ناول بنا۔ جیسے زندگی گلزار یک ناول ہے، آ ما وانتا، باز زبردست، مطلب اسٹوری ہے پاکستان ڈرامہ۔ دگہ ہم سفر، ایشی ما ناول وانتا۔ ترا وتارا لکھگ ءِ شوق نہیں؟ لکھگ ءِ بھی شوق استے، زیادہ نہ۔ تو کدی کوشش کتا لکھگ ءِ؟ کوشش کتا مگر نہ بیتا۔ نہ بیتا۔ لکھتا وہ پیش درتا، لکھتا وہ پیش درتا۔ کدی شما بلوچی وانگ لکھگ ءِ کوشش کتا؟ اناں، بالکل بھی اناں۔ بلوچی بک بیتا ساریا۔ لیکن دور داتا۔ سمجھ نہیں سو دگہ پیم بلوچی۔ ما بلوچی لکھتا سم، منا بلوچی تو زیادہ، چکہ ما وتی زبان ہے نا، منا بلوچی زیادہ دوست بلوچی بس ڈیفیکلٹ۔ میسج وغیرہ منا ڈیفیکلٹی بھی بلوچی سم چی کہتے کم و باز، اور سمجھا بھی لاتی ایرانیاں، ایرانی ہبر کنا لاتی تو نہ سمجھا، بروئیاں بلوچی ہبر کنا لاتی بروئیاں نہیں بلوچی نہ سمجھا، ما سمجھا۔ تو بروئی سمجھے؟ سم بروئی جو بلوچی ہبر کنا، آ سمجھا، اور بروئی ہبر کم کم ہبر کنا سمجھا، مگر گوشت نہ کنا۔ گوشت نہ کنے، سمجھے۔ اور کم و باز۔ چکا زبان شما گوشت کنے تو؟ ما کلی بلوچی ءَ گوشت کنے، انگلش ءَ، اردو ءَ، سندھی کم و باز، چکہ وانگا سندھی نا، کم و باز گوشت کنے اور بس۔ شمارا کجام کجام زبان کائیت کم و باز، دگہ زبان بلوچی ءَ علاوہ؟ اردو، انگلش، اردو کہ سندھی ءَ کمو کمو سمجھ۔ اچھا، براہوئی کا؟ جی ہے نہیں۔ چھیڑ کے بس۔ دگہ زبان چہ دگہ پیما۔ براہوئی ماشاءاللہ بلوچی زبان ہے اور باز ڈیفیکلٹ ہے۔ بروئی باز ایزی۔ منا کہتے تقریباً، مطلب، اچھو نا کہتے، بروئی کہتے من۔ اچھا، فیملی ہے تو کستے منی بروئی۔ اچھا۔ کیت تقریباً انگلش کیت۔ اچھا، شمے اسکول ءِ توکا ظاہر ہے پروگرامز وغیرہ باں، اسپورٹس گالا بھی اور مطلب تقریری مقابلہ بھی باں۔ اسپیچ ہو بیتے۔ اور اسپیچ بیتے، لائک ہمیں نعت کمپٹیشن باں یا سنگنگ کمپٹیشن بھی، ٹیبلو وغیرہ، انچی پروگرام بنتے۔ ہاں۔ مئے اسکول ءَ تو زیادہ سم، مئے اسکول ءَ زیادہ اسپورٹ گالا باں، ٹیلنٹ شو باں، فن فیئر باں۔ سم مئے اسکول ءَ پہ چکانا باز شوق بھی استی چیزے۔ لاتی تو اسکول ءَ توکا نی جنکانا تو ہچ بھی نہ برا، کلی بوائز، گرلز نی۔ مئے اسکول ءَ توکا انت سم دوئینا یک نظر ءَ چارا، بوائز گرلز۔ اگر اسپورٹ گالا بھی بھی بوائز گرلز سم بھی، اگر ٹیلنٹ شو بھی بھی بوائز گرلز، فن فیئر بھی بھی بوائز گرلز۔ مگر لاتی اسکول ءَ لیاری ءَ توکا جو بازیں اسکول ءَ نا سم گرلزانی ویلیو ہی نہیں، گرلزانی چو ویلیو ہی نہ دیا۔ اچھا، شما کدی پارٹیسپیٹ بوتا؟ ما تو باز کتا، ما اسپورٹ گالے ءَ، ما تچگ ءِ توکا سم باز حصہ، اینی ٹائم ہرچ تچگ ءِ ریسے بیتا، ما تو حصہ زرتا، پر ما کٹتگا بھی۔ اور آئی علاوہ دگہ کوئی سم ٹیلنٹ شو ءَ، ٹیلنٹ شو ءَ بیتا، ما انگت ءَ حصہ نہ زرتا، ما اے رندی مشتا بھی انشاءاللہ حصہ زیرا۔ ٹیلنٹ شو ءِ توکا؟ ہاں۔ اچھا، شما لائبہ تئی نیمگا کہ تو کدی کوئی چشیں کمپٹیشن ءَ ہمے حصہ زرتا؟ ٹیلنٹ شو زرتا بیتا، ٹیبلو کتا بیتا۔ چے وڑے ٹیبلو بیتا؟ مطلب آئی موضوع چے بیتا اور ریگارڈ مطلب پچھتاوا۔ ما جو استے ما مات بیاں، من یک جنکے بھی، جنک منی ابا اے کجام زبان بیتا؟ انگلش ات، انگلش بھی بیتا، اردو بھی بیتا۔ ما مگر انگلش سلیکٹ کتا، میں ٹیچر۔ اچھا۔ جنک ماتے ہبر نہ سمجھی، ماتا جو استے اینڈا جنک کے وجہ چہ باز پریشانی بھی، بیمار بھی، اینڈا مات میری رندا جنکا پچھتاوا بھی کہ ما غلط کتا۔ ہمیں ودا ما ٹیبلو کتا، ما اسپیچ ءَ ایک بیرے زرتا بیتا، ما سیکنڈ اتکا گو اسپیچ ءَ۔ اور تئی جو استے ہمیں ٹیلنٹ ہے تو تئی کردار چی بیتا؟ ما مات بیتا، تو مات بیتے؟ میری منی جنکے بیتا، ما مدر بیتا۔ اچھا۔ میری تی جنک بیتا، ہاں۔ تو مات بیتگے۔ تو کدی حصہ زرتا چیز؟ اسپورٹس آنی توکا زرتا اور جو ٹیلنٹ شو وغیرہ بیا، آ ٹیوشن زرتا بیتا، پہلے ٹیوشن شتگا۔ انی نہ رو گیا۔ اودا حصہ زرتا بیتا، جو ٹیبلو وغیرہ بیا، ڈانسنگ وغیرہ۔ میں اسپورٹس دے مطلب ہمیشہ آئیت کو زرتا، روپلنگ نے، رسی جو چکا۔ اچھا۔ ہم آئیت کو ہمیشہ ہم حصہ سلیکٹ کوتا۔ ما بھی یک بیرے روپلنگ ات کو زو، ما کٹتا روپلنگ ات کا۔ تو کٹتا آگا تا۔ ما سب ریلے ریس ات کا کٹتا بھی۔ تو چی تو کا کٹتا؟ ریلے ریس۔ ما نہ، ما بیری پاسنگ کنا۔ چو تاچنتے کوئی اسٹک وغیرہ بھی پاس کنے۔ ہاں۔ ما نہ، ما بیریل ات کا زرتا، ما 200 ات کا زرتا، 200 میٹر، اور ما اسکپنگ، ہما ات کا زرتا، ما باز سم اسپورٹ ہے، منا باز شوق ہے۔ ما پہ کٹتگا بھی نے آر داتا۔ سجی چیزاں تو کٹتگا۔ اچھا، یہ جو اے وڑے جو پروگرام بنتے اسپورٹ ہے اور ہمیں سے ٹیلنٹ ہے شو کرنے کے، تو اشی فائدہ چے بنتے اور معاشرہ اور تعلیم اشی چے فائدہ رسی؟ شاید چے مطلب اسٹوڈنٹس سجے سالاں وانگے وانگے یک نہ یک روچے ذہن فریش بی۔ سم مائنڈ فریش بی، اور اگر چوشی چیز بی سم اسٹوڈنٹ دل بھی گوشی وانگا۔ چونکہ یک ٹیم بی جو یہ چیز کن اسپورٹ بی آئین اسکول چیز بی سم یہ چیز بی آئین مائنڈ فریش بی، آئین وانگے شوق بی۔ واپس جب پڑھائی طرف آئے تو اور زیادہ انٹرسٹ۔ آئین انٹرسٹ بی وانگے طرف آئین شوق بڑی۔ اچھا، لائبہ تو چی گوشے؟ ہمے کہ مطلب ما دم بر اچو وانگ وانگ سال، پورا سال ما وانی نی اینڈ اینول فنکشن بیتی۔ گڑا مطلب میں ہمیشہ ایگزام سے پہلا اینول فنکشن بیتی۔ نی ایت کو میں حصہ زیری نی رندا میں ایگزام سے تیاری کنگا بھی دل گوشی۔ دم نہ برے، مطلب میں اچو سال نی وانتا وانتا میں مائنڈ بالکل جوستے دم برتا۔ نی ما ڈائریکٹ رو ایگزام دے ما اچو بھی کت نہ کنی۔ نی پمیشکا میں جوستے سر اینول فنکشن کن دی ایگزام سے پہلا تاکہ مائنڈ ریلیکس بی۔ ما بالکل پڑھائی اچ جوستے ہٹکے، پڑھائی سائیڈ کنی، رو انجوائے کنی، اودا بینڈ کایاں، میں اسپورٹس ڈے ماشاءاللہ۔ اچھا، ما اے دگہ ملکاں چارے کہ اسکولانی توکا ورزش بھی کنائینا۔ شما اسکولانی توکا اے وڑیں ایکٹیویٹیز باں؟ ورزش نہ بی، انی جو میں اسکول بیگے، انی دو سے ہفتہ کے توکا بی انڈور ایکٹیویٹیز، مطلب گیمز بیں جنکانے واسطہ، بچکانے واسطہ، چھت میں استے نا اسکول ہمودا۔ یا ادھر ہمیں ما گیمز لیب کنی، سلیکٹ بھائی گفٹ ملی، انعام ملی، یعنی انڈور ایکٹیویٹیز چلے گئے ہمیں اسکول۔ اچھا، جان سلامتی واسطہ، صحت واسطہ ورزش ضروری ہے۔ تو چی گوشے کہ اے وڑی ورزش کنگ لوٹی یا نہ؟ مطلب تو چی گوشے اے بارے؟ ورزش و کنگ لوٹی، ہمروچ کنگ لوٹی، واک کنگ لوٹی اور پش اپس وغیرہ۔ اے وبا۔ انسان لیاری تو کوئی چیز ممکن ہے تو یہ لا؟ مئے لیاری تو کو استا لگتی کننتی صبح سرا واکنگ ءَ رواگا بل پارک ءَ جستے چکر وغیرہ دینا۔ کم باز کم کس جو استی کنا۔ پارک بنے گا یعنی لیڈیز پارک بنے گا جو دو واک بکنے۔ اچھا، شو آئین تو کا جنک آیا واک کنے؟ پہلا نہ بیتا، انی جستی یک گبول پارک دو حصہ کا بیتا نا، دوئی جاگہ پہلا بوائز بیتا، مردین بیتا، انی یک جستی جاگہ ہی حصہ ہی، آیت کا دور بند کنے گا سائیڈ اچ لیڈیز پارک بنے گا۔ لیڈیز پارک بنے گئے، مطلب انگا تک نیستی، مطلب اس طرح کار بہ گئے۔ کار بہ گئے۔ یہ بہترین اور شری چیزیں ما سمجھا۔ اور شما اسٹوڈنٹس آنی واسطہ شما چی گوشیتا، چی میسج دیگ لوٹیتا کہ ہمیں شما یک اسٹوڈنٹس یہ تا وانگا تا، آ چی وڑا دیمترا برواں اور چی وڑا ہوتی چی کنا؟ اسٹوڈنٹ و انچو دیما رو کہ ٹیچر شر بہ بیاں اور مئے سرا مئے واسطہ باز شری ٹیچر کوالیفائیڈ کتگ جو استے مئے مارا وانینا سمجھینا اور دیما بھی انچی ٹیچر مئے بہ بیاں گڑا ما دیما بڑھیں اور دگرانا بھی سکھانا۔ اچھا، شما چی ہمیں جو نوکی اسٹوڈنٹس آئے نا چی میسج دیگ لوٹے؟ مطلب آ کدی وتی کوشش ءَ یل مہ دیاں۔ انسان زندگی ءَ ہزار بیر ناکام بی، وپا پاد کے اینڈ ءَ کامیاب بی۔ کوشش بہ کناں، جاری بہ کناں، مایوسی و ہزار کیت زندگی لائف ءِ توکا، مگر اللہ ءَ چہ ناامید مہ بے اور وتی تعلیم ءَ جاری بہ کناں، کسی ہبر ءِ سر دھیان مہ دیاں۔ جان بی بی تو چی گوشے؟ ما بھی ہمے گوشاں کہ وتی سم تعلیم ءِ نیمگا کوشش بہ کناں۔ انی جو اسٹوڈنٹ ءَ زیادہ تعلیم ءِ نیمگا سم توجہ ہے، تعلیم ءِ نیمگا نہیں، موبائل، انٹرنیٹ، انچی چیزے۔ مگر انی جو نوکی اسٹوڈنٹ ءَ کوشش بہ کناں، اے چیزاں چہ وتی ہمے دھیان ءَ بہ ہٹیناں، پڑھائی ءِ نیمگا توجہ بدے، چکہ اگر وانا تو دیما رو کامیاب بانا۔ اور انی انٹرنیٹ یک انچی جارے تو یہ بس ہمیچو کوشش بکا، لیکن تو درکایا کت نہ کنے، بس تی دل ہمودا ہی لگی۔ شمئے باز باز منتوارے کہ مئے مراگش ءِ وہد ہلاس بیتا۔ شمئے سئینانی باز باز منتوار کہ شما وتی قیمتی وہد ءَ چہ مارا وہد داتے۔ شرمندیں چاروکاں، تعلیم اور علم انچیں چیزے کہ حضرت علی ءِ قول ءِ کہ علم ہما خزانہ ءِ کہ نہ دزی بی اور علم خرچ کنگا چہ بڑی کہ اگر مروچی منی کرا یک علمے ہستے کہ ما بلوٹیں کہ آ علم ءَ خرچ بکنے، آ علم ءَ دگہ کسی ءِ توکا منتقل بکنے اور آئی ءَ چہ مئے وتی علم ءِ توکا اضافہ بیتے۔ شرمندیں چاروکاں، مئے مراگش ءِ وھد ءُ پاس ہلاس بیتا اور اے مراگش شمارا چون لگے وتی فیڈ بیک ءَ مارا الما بدیتاں اور فیڈ بیک دیگ ءِ واسطہ مئے فیس بک پیج ءَ لائک بکنے اور مئے یوٹیوب چینل ءِ تہا ہم شما اے پروگرام ءَ چارت کنے تاں اور مئے یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے اور بیل آئیکن ءَ ضرور کلک بکنے، تاکہ شما مئے ہمینچو پروگرام باں شما آیا چی نوٹیفائی بہ بیتاں۔ شرمندیں چاروکاں، منا صدام حسین ءَ گوں وتی ٹیم ءِ ہمراہی ءَ رضا بدیے، اللہ ءِ میاریں۔